حجرے دی قسم، میرے مولا انج نہیں ݙتا۔ او جیڑھے ایں ویلے رات دے جاڳدے رہے ہو، میرے مولا نے انج ݙتا۔ اڳوں گھنݨ والا کون ہے؟ نبیاں دا سردار۔ آواز آندی، علی ݙسا، کنڈ کر کے کیوں ݙتئی، رخ موڑ کے کیوں ݙتئی؟ آہدے تہاݙی شریعت ہے، جیویں کوئی امانت ݙیوے، اوکوں اونویں ولا ݙیوے۔ سید آہدے کیویں ݙیکھاں، پاسا زخمی ہے۔ آواز آندی ہے، کیویں ݙیکھاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، تساں ڄاݨدے ہو، جݙاں دھی تے وقت آوے تاں پیو کوں ݙسیندی ہے۔ غیرت آلیو، میرے محمد مصطفیٰ دھی کوں ملے، آواز آندی ہے، کیوں پئی روندی؟ ہکل مار کے آہدی ہے، بابا میں نہ روواں تاں کون رووے؟ بابا جیڑھے دروازے تے کھڑدا ہووے، بابا تیری قسم ہے، دروازے کوں آ کے ساڑیا نے، میکوں گھر وچ آن کے واڑیا نے، میں آہدی رہی آں بابا۔ قبول فرما۔ نیک حاجات جی۔ دروازے کوں آ کے ساڑیا نے، میکوں گھر وچ آن۔ مالک عبادت قبول فرما، پریشانی دور فرما، نیک حاجات پورے فرما، ݙکھ مصیبت تکلیفاں دور فرما۔ جی۔ تساں جو ساری رات نیوے رڄے، رڄ ڳئے ہو؟ ساری رات جو نیوے رڄے، میں نہ رڄ ڳئے۔ تساں تاں قبر اچ رووݨا ہے۔ پرسوں ہک مولا دا مداح پڑھدا کھڑا ہئی۔ دعا منگو، ٻارہواں آوے تے مجلساں مکن۔ میں آکھیا، تیکوں کئیں آکھیا جو ٻارہواں آسی تے مجلساں مکسن؟ میکوں علم دی قسم ہے، میں آپ کتاب وچ پڑھے، جنت وچ حسین دی اماں دے گھر وچ امام بارگاہ ہے۔ جنت وچ تیں حسین کوں رووݨے، جنت وچ مجلس ہونی ہے۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، جݙاں جنازہ چوائے، جنازہ ویندی جھا تے رک ڳئی ہے۔ ماتمی عزادارو، آواز آندی ہے، میݙی دھی جنازے دے تلے روندی آندی ہے۔ ماتمی عزادارو، بی بی دے کفن دے بند کھل ڳئے۔ ہکل مار کے آہدی، اماں میکوں ݙساؤ تاں سہی، کفن وچ کیوں روندی پئی ہے؟ بی بی آہدی ہے، میں حق کوں نہ پئی روندی، میں ایں واسطے پئی روندی ہاں، تیں ونڄݨے شام دیاں ڳلیاں وچ، جھٹ صبر دے نال نبھا چھوڑے، جݙاں پتھر لڳن بازار دے وچ، منہ والا نال لکا۔ تیں ونڄݨے شام دیاں ڳلیاں وچ، جھٹ صبر دے نال نبھا چھوڑے۔ او جݙاں پتھر لڳن بازار دے وچ، منہ والا نال لکا چھوڑے۔ تیں ونڄݨے شام دیاں ڳلیاں وچ، جھٹ صبر دے نال نبھا چھوڑے۔ بابا تے ہکو واری ویݨ پڑھو چا۔ میں پڑھدا پیاں تے تھے ممبر پہ چھڑے نا۔ تیکوں بی بی دے واسطے ہݨ میرے طاقت کوئی نہیں۔ جیڑھا ویݨ بابے آکھے جو او ویݨ ولا پڑھ، او پڑھ کے تے ممبر پہ چھڑے نا۔ ونڄ آکھ حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتارا ہے، تیں مارا ہئی ساݙے مرداں کوں، اساں